کلچر ونگ دے تحصیل صدر جناب میاں شمشاد صاحب کوں میں آکھساں کہ او مختصر ادا کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں اپݨے پیپلز پارٹی دے تمام قائدین کوں دل دی اتھاہ گہرائیاں توں لیہ دی سرزمین تے لکھ بسم اللہ آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں، welcome آہدے ہیں۔ تاں اساں خوش نصیب ہیں کہ اڄ ساݙے سامݨے قائدین سارے موجود ہن اور ملک ریاض حسین سیونٹی دی سربراہی اچ اساں چلدے پئے ہیں اور انشاءاللہ چلدے رہسوں۔ ساݙا خاندان اتھاں وی اور سندھ وی، نواب شاہ اچ وی ساݙا خاندان بھٹو صاحب دے حلقے دے سپورٹر، ووٹر ہن اور اتھاں وی ساݙا قدیمی لیکھی خاندان، سرائی خاندان اتھاں اوں ویلے جتھاں جیڑھے ویلے اتھاں جھنڈا لاوݨ وی جرم سمجھا ویندا ہئی، ساݙے ڈیرے تے جھنڈا لڳا ہویا ہوندا ہئی۔ ماشاءاللہ۔ تے میں ڈپٹی صدر، اپݨا تحصیل صدر کلچر ونگ میاں شمشاد حسین سرائی میرا ناں ہے۔ انشاءاللہ ہر پروگرام وچ اساں نال ہیں اور نال رہسوں۔ بے شک ساݙی اے سر مختصر ہے ساݙے وومن ونگز اور لائرز ونگ دے۔